جی دراہ بات براتاں، ما شمئے ٹکٹاں وانندیں کہ دوشی ودا وانگ نہ بوتگ اتاں۔ نوں ما اے ٹکٹ ءِ نیمگا آئیں کہ اے ٹکٹ نو میچنگ لکھتا و اشی توکا دوشی رزلٹ کہ بوتا، مطلب 9 و 10، 13، 16 و 6 و 7۔ یعنی اشی توکا ہپت گوننگ و باقی دگہ نمبر فی الحال نہ بھی گون نے، پنچ بھی گون نے، یکیں ہپت گوننگ و۔ نوں ما رواں دیمتری ٹکٹ نیمگا۔ دیمتری ٹکٹ کہ ہستیں، دو ٹکٹ یکجاہ زورگ بوتا۔ اولی ٹکٹ توکا کہ ہستیں دو نمبر گون، مطلب ہپت گونے، نہ گونے۔ اور چیری ٹکٹ کہ ہستیں، ایشی توکا شش گوننگ گون و باقی دگہ نمبر ایشی توکا گون نے۔ ایشی بزاں ہم ٹکٹ حالیہ شتاں دوئیں۔ ما رواں دیمتری ٹکٹ نیمگا۔ اے ٹکٹ کہ ہستیں، لینا زورگ بوتا۔ و ایشی توکا نہ بھی گونے، ہپت بھی گونے۔ بلے ایشی توکا شش نہ زرتگی، اگر شش بزرتیں تو برابر بوتگا، پرچا کہ ایشی جہلے نمبر زرتگاں، بلے ہشت زرتا، شش یل داتا۔ گڑا ایشی دو نمبر گون، بزاں اے ٹکٹ بھی حالی۔ دیمتری ٹکٹ نیمگا رویں۔ اے ٹکٹ کہ زورگ بوتا، ایشی توکا 10 گوننگ گون و بس تقریباً دگہ نمبر گون نے۔ نوں ما رواں دیمتری ٹکٹ نیمگا کہ دیمتری ٹکٹ ایں۔ اے ٹکٹ زورگ بوتا تئی اسپین پائپ توکا۔ او ایشی توکا کہ ہستیں چانس جنگ بوتا۔ چانس نمبر 8 و 9 اتکا راستا لاسٹ نیمگا۔ بزاں ایشی گپ کہ ایشیں 6 و 5 جتا، گڑا ایشی نمبر میچنگ نہ آں۔ او اے ٹکٹ لہذا حالی۔ باقی اگہ ما چو بچاراں گڑا ایشی توکا نمبر یعنی نہ گوننگ و پنچ گوننگ و، بلے آپا رمبلا کار کنن، ٹوٹل انچو کہ نمبر بیاں۔ بزاں اے طرزا اشرا ہچ نہ ملی تو ٹکٹ خالی۔ ما رواں دیمتری ٹکٹ نیمگا کہ اے ٹکٹ ہستیں، اے ٹکٹ نمبر باز وشیں ترتیبے آتکگاں کہ ایشی توکا نہ بھی گونے، ہشت بھی گونے و ہپت بھی گونے، بلے کاش کہ نمبر اے سیڈا اے ہشت جاگہ، ہپت جاگہ ہشت بوتے، اے نہ وتی جاگہ برابر و باقی ایشی نمبر گڑا میچنگ بوتگ اتن، بلے کاش کہ کمکا غلطی بوتا و نمبر الٹا پلٹا بوتگ انت، تو لہذا چانس نیمگا مرچی ہشت و نہ اتکا، ایشیا حالی ہپت جتا، ہپت کار نہ کن گوں، ہشت چاہے نہ وتی جاگہ برابر ہیں، بلے پدا بھی آئی ہچ نہ ملی جب تک آئی کشے نمبر میچنگ مہ بیتیں۔ و ٹکٹ توکا شمارا ما پیش داراں کہ ہم نو میچنگ لکھتا، بزاں ٹکٹ خالی ہیں و شما گندگا ایتے۔ نوں ما رواں دیمتری ٹکٹ نیمگا۔ دیمتری ٹکٹ کہ ہستیں، اے بھی شش نمبری ٹکٹ گرینڈ سکس توکا زورگ بوتا و ایشی توکا 10 و ہپت بزاں دو نمبر گوننگ گوں و اے ٹکٹ بھی چیرا لکھتا حالی۔ و ما رواں دیمتری ٹکٹ نیمگا کہ دیمتری ٹکٹ کیا زرتا چہ کجا۔ اے ٹکٹ بھی اسٹریٹ توکا جنگ بوتا، اے براتا جتا۔ و اسٹریٹ توکا بایدیں کہ مکمل نمبر بیایاں، جیسا کہ نمبر اتکا، زی اتکا 4، 4 آئی جتا 5، پدا براتا جتا 4، اے جاگہ اتکا 5، پدا آئی جتا 3، 3 جاگہ اتکا 7، پدا آئی اتکا 9، اشی جتا 2، و پدا اتکا 8، آئی جتا 7۔ لہذا اشی نمبر ہچ نزدیک نہ انت، تو اے ٹکٹ بھی اسٹریٹ والا حالی۔ نوں ما رواں دیمتری ٹکٹ نیمگا کہ دیمتری ٹکٹ ہستیں شش نمبری اے، و اشی توکا کہ ہستیں 6 و 9 دو نمبر گون، بلے بخت بدیا سیمی نمبر گون نہیں، بزاں ٹکٹ جلا کہ لکھتا نو میچنگ، بزاں ہچ نمبر میچ نہیں تو حالی۔ ما رواں دیمتری ٹکٹ نیمگا کہ دیمتری ٹکٹ ہستیں شش نمبری اے، و اشی توکا ہفت گوننگ گوں و شش گوننگ گوں۔ باز ٹکٹ مرچی ہستن کہ دو دو نمبر گون ایں، سینی نمبر مسنگ ایں، نیتکا۔ و اے ہم بخت و کار ایں کہ سیمی نمبر چیا نیتکا۔ نوں ما دیمتری ٹکٹ نیمگا رواں کہ اے ہم گرینڈ سکس سے توکا زورگ بوتا۔ و ایشی توکا ہستیں 10 گوننگ گوں۔ و 10 چہ علاوہ اشی توکا 13 بھی گوننگو۔ کاش کہ سیمی نمبر گون بوتیں، بلے چوش نہ بوتا۔ گڑا اے ٹکٹ ہم براتیں یا گوہاریں، اے بھی حالی ایں کہ نو میچنگ لکھتا۔ نوں ما رواں دیمتری ٹکٹ نیمگا کہ دیمتری ٹکٹ کئیں چہ کجا۔ و دیمتری ٹکٹ کہ استیں 6 نمبری اے۔ و ایشی مستر مستریں نمبر کہ استیں ہم 6 ایں، بلے پدا بھی بخت بدی ءَ ایشی ٹکٹ نمبر کہ استیں میچنگ نہ ایں، بزاں 6 گوننگو۔ و 6 ءَ چہ علاوہ ایشی ءَ چے جتا، 7 بھی نہ جتگی۔ و باقی ایشی نمبر گون نہ انگو، یکے 6 گوننگو، و اے ٹکٹ بھی حالی ایں۔ ایشی بزاں لینا در جتگاں، 1، 2، 3، 4، 5، 6 تک جتگاں تے لینا نمبر درتگاں۔ و ہچ کامیابی نہ بوتا و ٹکٹ خالی۔ نوں ما دیمتری ٹکٹ ءَ چاریں کئیں، اے ٹکٹ بھی جنگ بوتا و ایشی توکا 6 گوننگو و باقی یکیں 6 انت و دگہ ہچ نمبر ایشی میچنگ نہ ایں۔ سوری، ایشی 16 بھی گوننگو، دو نمبر میچنگ ایں، کاش کہ سینی نمبر گون بوتیں۔ بلے مرچی رزلٹ توکا مستر مستریں نمبر 16 ایں کہ 16 چہ برز ہچ نمبر نہ اتکا۔ و زانگ نبی، لاٹری اے۔ نوں ما دیمتری ٹکٹ ءَ شمارا پیش داراں کہ دیمتری ٹکٹ توکا ہم 10 گوننگو، 9 گوننگو، مرچی باز ٹکٹ کہ استیں، بازیں ٹکٹانی توکا دو دو نمبر گوننگو، بلے سیمی نمبر استیں مسنگ ایں۔ ما چیا سنگتاں گوشاں گیپ نمبر چاراں کنے۔ پدا بھی گیپ نمبر شری ہمیشیں کہ ہما مردم کہ لاسٹ ءَ ٹکٹ زوری تو بچتگیں نمبراں اگاں بجن تو پدا بھی آئی ءَ را 50% چانس ہستیں کہ آئی نمبر گیشتر گون ببنگو۔ او یا وہ ہچ گون مبن یا کہ گون ببنگو، آ دگہ ٹکٹانی وڑا نہ بنتیں۔ نوں ایش اتاں مرچی مئے ٹکٹ کہ ما شمارا ونت داتا، امیدیں کہ نوکیں ڈرائے واسطہ ما شما تیاری کنیں۔